قال والله وعد الله عوش من لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد كذلك الله ربي قال والله وعد الله عوش من لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد كذلك الله ربي قال والله وعد الله عوش لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد كذلك الله ربي الله محمد وعلى محمد واسطه جو کوئی بڑے کے نصب محمد وعلى واسط کرے اللہ چاچے کریم نفس نام ہے ہمارے شان مالک احمد درجات پر فرض جتنا متوفی مالک اس مریض کا ثواب احمد نام ہے ہمارے شان اپنے آپ نے دعا واسطے اونچی صلوات چکڑو اللہ اللہ صلی اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا والصلاة والسلام ومن ارسله شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا صاحب کعبہ حسین ولی الدارین امام القبلتین جد الحسن والحسین ابی القاسم محمد اما بعد تعالی تبارک و تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم فاتمنا والموتا وان کنتم صادقین صلوات پڑھو عادت علی نہیں عبادت علی اونچی صلوات پڑھو محمد والے محمد دا کریم خالق آل محمد دا مہربان خالق علی بادشاہ دا علی و عظیم اللہ اے عبادت علی دا شمار ذکر اذکار دا ثواب مالک مرحوم دے نام ہے مال شمار جتنے بھی گئے میں توجہ کرو آٹھ تو نو منٹ میرا ٹائم ہے تھوڑا جہا غور کرے سو تا جڑا مولوی تو آکھو ماؤ تو ڈرائی ودے میرا دل چاہدے آج میرا موضوع ماؤ تے نہ بولو عاشقا سورہ جمعہ سارے اندر نام اکوان دن نا چاہاں تا ٹائم مقدائے دل غور کر رہے سورہ جمعہ چ اللہ پیا دے اگر سچائی تا وقت موت دی تمنا کر قرآن تے بولیندا ہے ٹھیک ہے بھائی جان او دسینا موت کیا ہے تے انتقال کیا ہے ٹھیک ہے بھائی جان مردا مردود ہے مومن دا انتقال تھیندے جداں کتاباں کتب تفسیر اہل بیت پڑھی گئی ہے معصوم فرمیندے ہیں او وقت تک مومن مر نہیں سکدا جب تک علی اجازت نہ دے ارے اللہ اکبر مولا زندگی کرے حیدری آئی مولا زندگی کرے امام حسین تو علی زندگی کرے سدا سلامت رہو سدا سلامت مولا زندگی کرے امام حسین زندگی کرے تو سدا سلامت مولا تو علی زندگی اندر راز کر سدا سلامت رہو اور کتاب دا نام ہے جواہر الاکان معصوم تو پوچھا گیا مولا اے مجلس سے لمحے تے لحظے گزرنے ہیں انہاں دی کوئی اہمیت ہی ہے انہاں دا کوئی اجر ہی ہے علماء دے درمیان کھڑتے عزت علی دی قسم کھلا دا معصوم مسکراتے آدے جیڑا بندہ مجلس سے ایک لمحہ پہلا ہوئے اون دی عبادت عالم با عمل دے ایک لاکھ سال عبادت تو افضل ہے اللہ اکبر اللہ مولا زندگی کرے امام حسین علیہ السلام مولا زندگی کرے حیدری یا علی مولا زندگی کرے امام حسین تو علی زندگی کرے صدا سلامت رہو مومن دا بھائی جان انتقال تھیندے مردہ مردود ہے کہ نہیں تساں ہر مولوی آدے قبرستان وچ ونجو تے سلام کرو نعیم نادر جواب آندے جیڑا قبر ہے جو ستا پہ اوہ کو اے ہی پتا ہے اے نرے یا مادہ پرندہ ہے ٹھیک ہے بھائی جان او سلام کریں دے اسا سلام کریں دے ہیں او جواب دیں دے
ہن عزت علی دی قسم دس تے غائب ہے پتہ لگا او زندہ ہے اسا مردہ ہے سے ہائے ہائے آو کام بس میں آپ کو یاد تقریر کر گیا بھائی جان او زندہ ہے اسا مردہ انتقال تھیندا کڈائیں ٹھیک ہے بھائی جان ہر بندہ بنے اب تراب نال مٹی نال ٹھیک ہے بھائی جان علی ہے ابو تراب کافی بندیاں ارشاد شاہ جی زمین گدی ہو سی مرشد جی تے دتی ہو سی پورا موزا موتھا رلاون اتھو دے سردار رلاون پٹواری کو آکے انتقال کرے او اکسی اون وقت تک نہیں تھی سکتا جدا تک مالک نہ آوے آئے اللہ اکبر اللہ اکبر زندگی ہوں میں مولا زندگی کرے اون وقت تک انتقال نہیں تھی سکتا جب تک بھائی جان مالک نہ آوے تو بنی مٹی نال علی ہے مٹی دا پیو علی اسرائیل کو آدے حالی کچھ نہ آک میں تو پوچھتے بات وان اے ہائے اللہ اکبر اللہ اکبر ٹھیک ہے بھائی جان حیدری وقت ہر جمعرات کو اللہ روح آزاد کریں دے اس سال ثواب دی مجلس نا بھائی جان روح اللہ آزاد کریں دے ون جو اپنے وارساں کو کچھ نہ کچھ گھن آؤ جی اپنے ورثا کو گھن آؤ کیا کہنے یا علی تے دے علی سفین تو واپس والا آن دے اپنی سواری کو ممبر بنا تے علی مردہ نال خطاب کیتے مشکل میلے سے اللہ حضرہ ملے کیا مردہ نال خطاب جھگڑے ترائے زان زار زمین یہ ترائے جھگڑے نہ بھائی جان اتھاؤں بندہ لڑ دائے زان زار زمین علی بنائے اپنی سواری کو ممبر تے عاشقاں خطاب مردیاں نال علی فرمائے لو جڑے محل بنا تے چھوڑ آئے ہوئے انہیں جو بے آئی بیٹھے او جڑا پیسہ کٹھا کیتا ہوئے تو آڈی اولاد شراب پیندی بیٹھی تو جیڑی شادیاں کی دیا ہوئے انہیں نال بائے پرنے بیٹھے اللہ کو کیا چاہے ٹھیک ہے بھائی جان اللہ کو کیا کہنا ہے ایلیگیشن اعتراض گفتگو تمام اعتراض کتابیں دے مذہب شیعہ تے کبر اچ لٹا تے کندھے ہلیں دے بھائی جان ہر بندے نال گفتگو ہوئے صحیح تکبیرہ چار ہیں پانچ پڑھ دے شیعہ سنی دوستو پانچ اوہ پڑھ دے جرا محمد دے جنازے جہائی ہے میں یہ تقریر نوٹ کر لکھ ایجنسی تا لکھ بنجے بیا تو کر کیا سکتی چڑھا تیرے کول جواب نہیں ہوندا وقت گالی تے گولی تے آوے دی تیرا مرکز علی ہے تے کو علی بھاندا نہیں ساکو علی دے بغیر گزارا تھیندا نہیں اللہ میرے نال لطف آسی اللہ مولا تیری زندگی کرے عزت علی دی قسم پارا چنار مجلس پڑھی ہے بندے سارے کٹھے ہیں نہ کسی مرے دین میں کہ ریزن کیا ہے آکھے علی دی ولایت میں کہ واٹا کو مٹھائی کھواویں ایں تے میسا میں تیمار بننا پوندے بھائی جان علی دی محبت ہے چھوٹی تو چھوٹی سزا ماؤ تے وہی تخت دار تے میں گفتگو تمام قبر اچ لٹا تے سمجھ نہیں آندی سی کیا پڑھ دین حدیث او پڑھدا پیاں تے سکول دی دیوار تے لکھی کھڑی ہو سی جدا محمد مصطفی آکھیا ہاں کاغذ قلم چاہو میں کچھ لکھ دینا ہیں ایک بندے آکھیا لمبے قد والے قرآن کافی ہے نہ تو آکو آندے اتھا چاہوں تا ٹھکیندے ہیں کلے ڈسا دے تھا کیا قرآن کافی ارشاد شاہی کٹھے ہو سی کیا قرآن کافی سلمان نال کھڑا ہائی یا رسول اللہ قرآن ہی دے تے نال وارث قرآن ہی دے ہاں اللہ میرے نال
اب میں تو تلوار دی دھار تے سفر پیا کرنا بھائی جان، ایک قصیدے بھائی جان سنے سن فضائل، اے سنے سن صحیح قبر لٹا تے اسما افام سن تے سمجھ، سن سمجھ کئی آکھا جو محمد کو سما ماز اللہ ہزیان تھی گیا پاگل دا پوترا ایندا نوکر کپڑے سوندا پے محمد دا مقام بلند ہے، اچے ہاتھ اچے حیدری کیا قبر چ لٹائس، ایک تلقین مولوی صاحب پڑھ دین لٹے نے اے کینچی بنا دے اسما افام، حدیث رسول اطلب العلم من المہد الا اللہد، علم حاصل کرو ماں دی گود تو گھنتے لہد جا کندھاں تائیں ماں چنگی ہوے تالی دسے دیے، ہائے ہائے اللہ اکبر اللہ اکبر، مولا زندگی کرے سدا سلامت رہو، پہلا علی ائی بس آخری جملہ ہے شاہ شاہ جی کثرت ذا کرن دی میں بھی سفر کرنے، ٹھیک ہے بھائی جان، پہلا تعویذ قبر بند، آؤ امام او بنا وارث او بنا قبر چ پیچھے منجے پہلے آیا بیٹھا ہو چاچے دی روح موجود ہے کیا قبر چ پیچھے تعویذ قبر بند، اجا ایک تلقین مولوی صاحب پڑھ دے بئی بات، مولوی صاحب پڑھے یا واجب اوندے وارث پڑھیں یا وارث اوندے کہیں کو ولی بناویں، ستر قدم پیچھا اتو بہت تلقین پڑھے، ایک بئی تلقین میرا مرشد علی قبر اچ پڑھدا ہے، کیا جدا تے رب کون ہے تے نا رب کون ہے، اگر بندہ بندے دا پوتر ہے کربلا دا کفن پئی پے خاک شفا منہ تے ملی پے علی مسکرا تے آدھے ایک کچھ ناک میں دسیندا ایندا اوہ رب ہے جڑا میں علی دا ہے، اے اللہ اونچے ہاتھ حیدری علی علی اوہ رب ہے جڑا میں علی دا ہے، نبی کیڑا ہے اوہ جڑا میں علی دا ہے، کعبہ کیڑا ہے جتھا میں علی نازل تھی، جڈا دسیں دے من امامو کا امام کے رائس بات علی چپ تھی ویندے، علی فرمے دے ہون دسا جو تیرا امام کون ہے، ایک میں روایت پڑھی ہے کتاب موجود ہے بابا شاہ شاہ جی مومن زندہ ہوندے تیرا آکھنا تیرا امام کون ہے، مومن ڈھا مار تے آکھے امام تو وہیں پہلے حسین دا پرسا چھال، اللہ اللہ تو آنسو مستجاب فرما بے ماں حسین دی تو آنے تیرا زیو، اے اکھی واس پہ نتری دیر لگ دیئے بھائی جان، ہر مومن دا دل دا قبر حسین ہے پہلے مظلوم دا پرسا چھال والا میں دسینا جو میرا امام کاؤں، اور شاہ صاحب جی ایک جملہ مصائب دا مومن جوڑ گئے نا، ایک جملہ حسین دے سینے دے تعویذ دا پڑھدا سکینہ سلام اللہ علیہ دا، جن بارے مظلوم حسین آ دے او گھر میں کچھ چنگا نہیں لگدا جیڑے گھر میں سکینہ تے رباب تے اسکار نہ ہو، بھائی دا محرم میں نہ بھیجا نا جی مصائب شہادت آخری پڑھسی، میں ایک دکھا جی درد سننا واقعات تو کوئی یاد ہے، جدا شام پیشی تے گئے نا علی دیاں دھیاں تے نوہاں اگو کھڑی آئی فضا، اور جملہ میرا سنا ہے اے میرے ہاتھ بدی کرنا سیدو دکھ تو کو لگ سی تے جملے سختی ہیں لکاؤں تا بندہ شمیر بن دے، میں مولا باہر میں گزامن بنا دے پیا دا جی میں پڑھے نوے تو سنے دا پیا، آل محمد دی مستورات کو اتھا کھڑائنے جتھا کافر عورتہ کھڑ جہاں، اللہ اکبر اللہ انت لعنت کرے خدا دی لعنت ہوئے یزید دے، عاشقہ بھائی جان چاچا شراب وچ دھت بیٹھا ہوئی شاہ جی جملہ مر ونجن واسطے کافی ہے، شمیر پور ساٹھ دے کوئی کن چ گال کیتی ہے شمیر منا دی کرتے آدے اگر کہیں کنیزہ مول گھننے دا دربار چاہیاں کھڑیں،
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اگر کہیں کنیزیاں مول گھنن ایک حسین دا غلام ہے عراقی او آیا ہویا ہے اوہاں کہ میں وعدہ کیتا ہے ایک وعدہ علی دی دھی نال جب میں وطن تو ایک چھوٹی جہیں کنیز گھنا سا سیدہ تیری خدمت اچ پیش کرے سا جدہ یہ اعلان بھائی جان سننے نا تے دربار اچ گئے ایمائن تے آکے اے جیڑی اے چار سال دی کنیز کھڑیے وجینا ہے جڑی چار سال دی کھڑی ہے شمر حرامی آدھے ایندا وارث میں نہیں اور ڈیڑا رات کھڑا رہوں دا یوں گو نو پوچھے اے کتے دا بچہ مولا سجاد دے قریب گئے اوہے جے اوہے نال وان چلائے گئے نا یہ آنکھے ایک کنیز وچینا ہے سجاد اغش آ گئی ہے سجاد زمین تے ڈھٹھے اوہے دے فضا بول دیا دیئے اے راکی تے کو پتا کہیں نہیں یہ کونن اوہ آنکھے میں کو تعارف کلائی کونن اوہ آنکھے اے مدینے دے سردارن اے مدینے دے وسن آلن عراقیہ دے بات ناس اے خاندان کے رہے او آدھی اے خاندان بنی حاشم او آکے بنی حاشم ناس اے محمد دے کیا لگ دین او آکے محمد اپود رایا گھری اے محمد یا دھی آیا گھرے نی علاقی سجاد دے قدمہ جی کھٹے تجیرہ ہاتھ کی تاہستہ سکین ہے لے پاسے او کو کات دیا دے مولا میں کو معافی دے میں مولا میں کو بتا گا اللہ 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 اللہ